هئچ زادی قالمادی. هئچ زادی. او بیر تریلی پولون اولا. بیر تریلی پولون اولا، یولون بیلمه‌سن ایتیررسن. گئت نبی‌دن سوروش، باخ، سس‌سیز عیاشدان. ییغدین، وئردین آروادلارا. هامیسین. نبی‌نی گؤرورسن، 1000 تومن خرجله‌مز. خرجلر ها، یئرینده. پویا ائله هانکی لایوا گیریرم، هانکی خانیم لایوی قویور، گؤرورم یازیب: «سلام عزیزم.» گده بی‌شرف. عزیزمی آروادیوا دئ، باخ. یا گؤرموسن پویا؟ قورخوسوندان دا گلمزدی، قاچدی. و درخواست وئر. آی، قوجا کیشی وار بورادا بیر ایکی دنه. قوی بونلار. پویا، درخواست وئر گؤرک بیر. بیرینی ووردوم. ایکیسینی ووردوم. هاوای پویا نئجه‌دیر؟ پویا اؤزو قاچیر گئدیر، من یولدان جاری، من نئینیییم؟ الو. سلام جعفر. کیمدیر؟ آقا جعفر، نه خبر؟ سلام. چه خبر؟ آی، من دالیملا دانیشیرام، قاباغیملا. فرق ائله‌میر، سن دالی قاباق دوشوبسن. آی، گوشینی توت اؤزووه، چیریخی وار، وار، زادی گؤرسدرسن، یازیقدیر. آرواد یوخدور، مجردم. سن نییه، کلبا، سن نییه؟ آرواد بیر دفعه قوجالدی، گئتدی ده قالمادی کی. اؤلوبدور. یوخ، اؤلمه‌ییب، قوناق گئتدی ده سؤیونه. دئدیم، گؤروم، اگر مجردسن، واقعاً ائولندیریم. واقعاً. یوخ، ائولنمه‌یه طاقتیم یوخدور. نییه؟ سلام، ها، قارداش، نؤکرم. هه؟ سنین خارجی دوستون چوخدور، الله سلامت ائله‌سین. اؤلمه، بیزی قیریب آلامیز، اولمایین آدینی. کئفین سازدیر ان‌شاءالله. الله نه وار، نه یوخ. کئفین نئجه‌دیر؟ نؤکرم، هارالیسان، اصلیتین هارالیدیر، کلبا؟ من هارالی اولسام یاخشی، نئجه؟ من شربیانلی‌یام. هه، لهجه‌وی اوخشادانمادیم. آی، اوغول، لهجه‌وی اوخشادانمادیم. شربیانلی. بلی، بلی. هارا اولور او شربیان؟ سرابلا بوستان‌آبادین آراسیندا. سرابلا بوستان‌آبادین آراسیندا. هه، دوزدوزان شربیان. شهر شربیان. کلبا، بیر دنه اوخوجونان فیض آپاراق دا. هله سن بیرین باشلا، من بیر یاخین آچیلسین اوخویاق دا. آی، دوغرودان آروادینی نئینییبسن؟ بوشاییبسان یا اؤلوب؟ یوخ، ان‌شاءالله کی، نه بوشامیشام، نه اؤلوب. چیققیلی بالام وار، اونو اویناییرام، باخ. نوه‌ندیر؟ بلی، بلی. الله سلامت ائله‌سین، الله سلامت ائله‌سین. الله سنه ده اوغور وئرسین، بالالارینی ساخلاسین. الله یامان گؤزلر ساخلاسین. بیرینی اوخو گؤرک هله. کلبا، نئچه اوشاغین وار؟ ائله بیر شئی دئییل، دوققوز دنه‌دیر. بئلیوه برکت. ائوین آباد. ائوین آباد. ائوین آباد. بوستان اکن، ائوین آباد. دوغرودان دوققوز دنه‌دیر. بلی، بئش اوغلان، دؤرد قیز. الله سلامت ائله. قادین، او، کلبا، نئچه سنّین وار؟ من 47-م، من متولد. هه؟ متولد 47-م. یانا وئرسین. نه‌جور، آروادین نه‌جور دیری قالیب، دوققوزون دوغوبدو، یا سزارین اولوب؟ یوخ، ایکیدی آخی. ایکی. آها، ایکی دنه آروادین وار. به، اوغلو سیز ده تاپ کسه قاباغین. سنین احترامین او ایکی دنه دئمه‌دین. سنین احترامین وار، دوغرودان من سنه بیر اطاعت ائله‌یم. خواهش ائدیرم، سلامت اولاسان. سؤزلرین اولمور. من هر آدامین آیاغینا دورمارام. چون دئدین ایکی دنه‌دیر، دوردوم آیاغیما. کیشی‌نین گرک 10 دنه آروادی اولا. کیشی‌نین گرک 10. کیشی‌نین گرک 10 دنه صاحیبی اولا. هه. کیشی یاخشیدیر ان‌شاءالله. کیشی گرک بلکه بتر چزمه‌یه. بس سلام. هر کس گلیب چزیب سنین زادی وار، نه بیلیم، بو ایستیرا چزیب. بلی، من یوخ. هه. اول، کلبا، اوجوزلوق اولسایدی، یئنه یئنه اوشاق گتیرردین دونیایا، اوجوزلوق اولسایدی. اول الله کی، نه قورخورام، بودور، اوشاق اؤیوموزده‌دیر، والله شوکور. بودور، بو سنین کی، نوه‌ندیر، بو نوه‌ندیر، اؤزون، اؤزون، باخ، اؤزون دوغوزدوران. بلی، بلی، یئنه اول الله خدمتده وارام. فنده‌یین یانیر. نه سیگاریما، نه فنده‌ییم. آی، او طبیعی فنده‌یی دئییرم من. او دا بورادا دا یانار. یاندیریر، باخاسان، هه؟ یاندیر گؤرک. یوخ، یاندیر. ها، ماشاالله، ماشاالله. جعفر، شولوغ ائله‌مه، ائوده قیز گلین وار. البته، لیاقتیم وار. گل، باخ، بیر دنه اوخویورام. شرفلی‌لر ساغلیغینا، شرفه خانیملار ساغلیغینا. نه اوخو، شرفیانلار ساغلیغینا. یاشاسین. نه جور اوخوماق ایسته‌ییرسن؟ میل ائله‌سن گؤزلرینی یوم، آغزی باشینا گئتسه خوشدور. سن گئدندن ایکی گؤزوم آغلار قالیب، قاییت نولار؟ سینه‌م ساغ اول، ساغ اول. ساری چاپراق، داغلار قالیب، قاییت نولار؟ نه جور اوخویورام؟ والله ائله. سوورولدو آییم. سسین ده هاردان چیخیر؟ چالمای دئدیم کی، قول قیسینجانی سانج ائله‌مز، قول قیسینجانی. سن اول، اول الله. سحردن آخشاما ایشله‌یم، یورولمارام. روماتیزمین یوخدور، سانجین. دئییر کی، کوزه سویو سرین ساخلار، اوغلان قیزی گلین ساخلار. ائله کی، قیز دا اوغلانی بی ساخلار. من والله آخیرین بیلمه‌دیم نه دئییرسن. دئییرم، کوزه سویو سرین ساخلار، اوغلان قیزی گلین ساخلار. ایندی سنی گلین ساخلاییر، یعنی گلین سینسیتمیر. گلین ائشیگین یوخ، ایندی قولاق آسماز نه دئییرم کی. هه. کیشی‌نین آروادی صالح اولسا، کیشی یاخشی قالار، آغریماز. الله، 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 ماشاالله، ماشاالله. قوی تشویق ائدیم. ساغ اول، ساغ اول. ساغ اول، آغا جعفر. وای، دوزلت ائله، دوزلت ائله. خانیمین، مثلا، اجازه وئررسن، آرا آچساق بورا. نییه وئرمز؟ هر ایش وئرر، اجازه وئرر. قلبی قره دئییرسن، قلبی قره دئییرسن. منیم هئچ شئییم قره دئییل. آبی کؤینه‌ییم وار، قیرمیزی سیفتیم. اولسون، یوخ کی، دئییرم، قلبی قره کیشی دئییرسن، آروادا گؤز وئرمه‌سن، ایشیق قویارسان، مثلا، بزنه ائله‌یه، قاباغیندا اوینایا. ائله اللهیم، بزنمز، الله بزنی اؤزوندن وئریر. الله، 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 قوی تشویق ائله‌ییم. کیشی. هه، الله. هه، انتخابین دوزدور، ابوالفضل انتخابین دوزدور. یعنی، الله وئرگی خوشگولدور، الله وئرگی خوشگولدور. گئتمیشدیم کربلایه، کربلایه. بیر ماتیک گتیرمیشدیم. او دا قونشویا وئردی. دئدیم، «بابا، بونو سنه آلمیشام، استفاده ائله.» دئدی، «منیم بزه‌ییم اؤزومدندیر، الله وئریبدی.» آلا دینسیز، آلا دینسیز. هه. باخ، دوزلت ائله، گل باخ، سنین ده خانیمین منیم آنام، باجیم. دئدیم، زولفیه‌یه اوخشویور. عاشیق زولفیه. زولفیه نمنه‌دیر؟ بو تئلینی وئریرم زولفیه‌یه. آلا دینسیز. تئلینی وئریرم زولفیه‌یه. آناسینا اوخشویور، بو ناسیل؟ چالبای، من 2 ساعاتدیر تشویق ائله‌ییرم، بلکه سنین گؤزونده پوری ملکدیر. یا ائله واقعا گؤزلدیر. اللهین اولسون، یومورتا پیشیره، دئدی، ایشکنه پیشیریبدی. یومورتا پیشیره یا، یئرم ایشکنه‌دیر. ماشاالله. بیلیرسن نییه؟ شاید اؤزون بیرینه نامردچیلیک زاد ائله‌مه‌ییبسن، هه؟ نامردچیلیک زاد ائله‌مه‌ییبسن. یوخ، والله، باشارمادیم. باشارمادیم. بابا، بیلیرسن، شانس دا، ابوالفضل شانس. بیلیرسن، آدامین ایشیتمه‌سه، بیرینه اذیت زیانی اولماسا، بوندان مثلی وار، دئییرلر کی، قیراغینا باخ، بئزین آل، آناسینا باخ، قیزین آل. الله. ائله بونلارین ننه‌لری ده بیزی یاخشی آدامدیر. الله سلامت ائله‌سین. گل باخ، نه جور اولدو؟ هاردا بیندین؟ هاردا بیندین؟ هاردا وورولدون؟ والله بیر قوهوملارین بیری، بیر قیزی وار. گئتدیم من ده آلیش، نه باخدیم، نه بیندیم. آی، ائله قسمت الهی بئله ایمیش. آبی، نه آبی، هیکلینه، اندامینا بیر اؤزون اؤزونه نوشابه آچما کی، کالبا. من نوشابه ایچمرم. نوشابه، نوشابه دئییرم. من دئییرم، بیر آز دئییرم، هه. یعنی، یوزه نئچه درصد سندن راضی‌دیر؟ باخ، بیر ده اوغوللار آتانی، قیزلار آنانی، هئچ گلینلر بیَنمز قاینانانی. هئچ نه آرواد کیشیدن راضی دوشر، نه کیشی آرواددان راضی دوشر. بو سؤز یوخدور. یوخ، ایسته‌ییردیم گؤرم بیر بئله یئکه جیریسان، گؤرک خانیمین واقعاً سندن راضی‌دیر. خانیم، من جیرمیشام، اللرین بوشلار منی. آزی یوخ، اللرین بوشلار منی. بئله دئییرسن، یوزه یوز راضی‌دیر. اونا گؤره دئییردیم، گؤروم. احتمالاً 50-50 گلکدیر، ها. یا، نئینیه‌ک، الله خوشبخت ائله‌سین. کالبا، اؤزون قدیم نه ایش گؤرردین؟ ایشین نمنه ایدی؟ من پدافندی اولاردیم قبلاً. هو، ارتشده. ارتشی یعنی. بلی، پدافند اوسته اولاردیم. جنگی گؤروب. جنگی من ساغینیم گلسین ده. آ، گلمه‌سی مقیددیر. حاجی بی، تصویرین یوخدور. الان گلدیم. حاجی یوخ، کلاً منه یوخدور. باخ، بیلیرسن نئینه؟ قوی دوشوم تزه‌دن گلیم. قوی من سالیم یئره، درخواست وئر، گتیریم. یوخ. آی، بعضی نییه آجیغینا گلیر؟ طرف بیر کیشمیش زاد یئییر، نمنه یئییر، به نییه آجیغیزا گلیر؟ یوخ، گئدین آرا آشکرلردن منه تای داوا آلین، هه؟ طبیعی داوادیر دا، یئیین، نمه، یئیین، نمه، پؤسکودوسوز. کیشمیش یئیین، دئییر، کیشمیش یئیین.